نگہدار کبیر و ہم کسانا۔ حکایت ہستناں پاکی قرآنا، روایت پر بلوچی مئے زبانا۔ باز۔ روچی پر آبادی موران رسد، شاہ موران حکم بہ موران کشد۔ کہ سلیمان تسک و لاتوریں سپاہ، زید ہر کس جاہ بگی بر جایگاہ۔ زانکہ اے مردمی بے شرم چند، ایشونی پادا بسی ہستیں گزند۔ اے تشرگ والا سلیمانا جدنت، حکم دا دیمتر سپاہ گاما مجنت۔ اے کلاما جنبشے دالی بتن، تا نزل بی حکم دا مورا بیارت نزد من۔ خشم کو گوشتی پچا گوشتت خلاف، پر زبان آرتت ہما گال گزاف۔ پرچیا گوشتت ما مردمی بے شرم سرین، پاد پر شما ایر و کنین و ما گوزین۔ گوشتی او سلیمان خشم پر من کم بگر۔ مورا با۔ باز۔ گوشتی او سلیمان خشم پر من کم بگر، اود توی سلطان، اید منو شهدادگر۔ باز۔ چار طبقہ ای زمین مو اختیار، ہستنو قدرت پروردگار، ہستنو 40 سرہنگ مو ہر یک طبق، 4 میلیون موریک ہر سرہنگ بہ سبق۔ باز۔ جملہ فرمان منا بہ جان گرند، ہر چه فرمانش بدان فرمان برند۔ گر یکی چہ آ یکی بیدن بری، من فدان شهدادگر پر مهتری۔ باز۔ من نیان غافل چہ احوالش دمی، واقفون از رنج و دردانش همی۔ باز۔ او سلیمان، ای زمین داری طلا، آدمی زرا حریصند، مسترینی صد بلا۔ باز۔ اے سبب گشتم برن زیدتر چہ حال، تو یکی چیشان مبیدن پایمال۔ پادشاهان غصہ مسکین کسان، واجبن بیدش ای سلیمان جهان۔ باز۔ ہر شہی گو ملتا پیوندہ، گر نبیدی آ مکارا عیبہ، بایدن آگہ چہ حالش آ ببید، لطف راجن پادشاہ راہ بید۔ بشک۔ گر عنایت شہ مکن گو بندہ، آفدی تاجا گو راجا دا فنا۔ باز۔ گال سلیمان گوشتگت دانش ترا۔ گال سلیمان گوشتگت دانش ترا، کئے ترا دادگ بگوشتگ گو منا؟ باز۔ مر بگوشتی زنتہ ہوشیارے کہ بس، ترا داناتر نی دگارا ہچ کس۔ مالک الملک دانش و علم و خرد، ہر کسی یا رب لوٹی یا کنتی فد بلد۔ عنایات پروردگار عدل و زور، یاد بسی گپتی سلیمانا چہ مور۔ لوٹی مورا سلیمان پر طعام، کل لشکر گو سلیمانا تمام۔ سورہی اران ملگ آمادہ کن، پر طعام آہیا سلیمان عیب کن۔ مارا گو ران ملگا بپرسین کنی لشکرا۔ مر گوشتی، تہ بچا بچکندگئے، پر طعام ما تہ بیجا کندگئے۔ سیر کناں من گر بلوٹی یا خدا، گو ہمی ران ملگ کل ہما۔ گو ہما ران ملگ بیدنت سیر، ہم سلیمان و سپاہ برز و زیر۔ ہر گورا باقی بہ سگرہ آ طعام، کل لشکر وارتگش حتی نبیدگ آ تمام۔ تا سلیمان ای کرامات چہ مور، دیدگی گوشتی ای خداوند غفور، من کہ ہم سلطان و ہم پیغمبران، مو خردمندی یہ موری کمتران۔ اتئی لطف و کرم مورا حمایت لگدگ، گو منا مورا پئی ور گپ کدگ۔ ہر کسی یا گر تئی مہر لگری، گر کہ مورے بی رسیدی مہتری۔ بر بساط فضل سلیمان نشتگل، قادر زوران کہ گوالا برتگل، از سما آ ملک قدس نشتہ بزیر، شکر نعمت قادرا گپتی سلیمان دلیر۔ سال بسی بر تحت و عز و جاہ سوار، پیرو دین کلیم اللہ قرار۔ گال منی نقصان نیا نقص قرآن، شکر چہ ربا پر ہمے گالان گران۔ واہ۔ منی اب دانیال ملک مکران، ہچ کس بردا مگیرے یا الہ بار گران۔ واہ۔